ساختن۔ ابا جان، تو وتا بچار، نمرود آس توکا ترا دور داتے تو اف کو، نمرود آس توکا ترا دورش دا تو اف کو۔ تو کدی گردن تاب دا، گڑا من بھی تئی چکاں ابا۔ سبحان اللہ۔ من بھی تئی چکاں۔ ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ ان شاء اللہ تو گندے کہ من بھی اف نہ کناں۔ عزیزان محترم، نی ابراہیم علیہ السلام چم ارساں پر بیتا، خوشی آتی کہ الحمدللہ من خدایا نیکیں چکے دا۔ اگر من اے چکا نہ بکتینے دے تو من زبردستی اے کار کنگ بیتگا، لیکن چک فرمان بردار تیار ہے، خوشیا چہ ارس اتک۔ اندر فراق یاراں، اندر فراق یاراں، بگذار تا بگریم۔ اندر فراق یاراں، بگذار تا بگریم۔ چون ابر نو بہاراں، بگذار تا بگریم۔ چون ابر نو بہاراں، بگذار تا بگریم۔ گر می‌کشی از آنم در سینه نیست حسرت۔ گر می‌کشی از آنم در سینه نیست حسرت، از درد و داغ هجران بگذار تا بگریم۔ از درد و داغ هجران بگذار تا بگریم۔ تن خاک شد به راهت تا نبودت غباری۔ تن خاک شد به راهت تا نبودت غباری۔ بر خاک کویت ای جان بگذار تا بگریم۔ بر خاک کویت ای جان بگذار تا بگریم۔ حضرت اسماعیل علیہ السلام گوشگئے، ابا جان، کور گفتا ای پدر بشتاب، گفتا ای پدر بشتاب زود، ساز کن امرے کہ در خوابت نمود۔ بے تأمل کارد بر حلقوم راند، بے تأمل کارد بر حلقوم راند، یابی ان شاء اللہ ہم از صابران۔ ابا جان، کارچا بزیر، ہچ پس و پیش مکاں، منی رگانا ببر، انشاءاللہ من نہ دست سرین نہ پاد۔ لیکن ابا جان، منی چار وصیت، منی آخری وقتی چار منی وصیت ابا جان۔ اے وصیتاں موت وقتا ہر کہ وتی وصیتا کا، من بھی وصیت کناں۔ ان تربط یدای و رجلای، ان تربط یدای و رجلای۔ ابا جان، سازے بزیر منی دوئیں دست و پاداں بند۔ پرچے؟ اے واسطہ نہ کہ من تچاں۔ پرچے؟ کی لا اضطرب فاؤذیک، تاکہ من چو کہ سٹک جنگا لگاں نا، ساہ درآیگا زور لوٹی، من کہ سٹک جناں ابا تئی گد پلیت بیاں۔ ہاں، ترا ایذا رسی۔ ما را بکشی دامن را نا برکش۔ ما را بکشی دامن را نا برکش، تا دامن رعنای تو پر خون نشود، تا دامن رعنای تو پر خون نشود۔ منا اے ہبرئے غم نے کہ من قربان بیگایاں۔ منا اے غمے کہ دستا ببند، پادا ببند، تاکہ منی سٹک پٹک جنگا تئی پاکیں گد خراب مباں۔ اگر خونم بریزی، اگر خونم بریزی، غم ندارم ز همی ترسم۔ اگر خونم بریزی، غم ندارم ز همی ترسم، که ناگاه دامن پاکت شود از خونم آلوده، که ناگاه دامن پاکت شود از خونم آلوده۔ منا وتی موت ءِ فکر نی، منا اے چیز ءِ خیالے کہ تئی پاکیں دامن خون ءِ گوما پلیت مبی۔ دومی وصیت، ابا جان، منی دومی وصیت، وان تجعل وجهی علی الارض، وان تجعل وجهی علی الارض۔ ابا، منا دیم شکین بکن، منا کش مکن، منا دیم شکین بکن۔ سبب، کیلا تنظر الی وجهی فترحمنی، تاکہ چو مبی کہ تو منی دیمارا کہ گندے گڑا ترا بزگ بی، تئی دست لرزگا لگا۔ ابا جان، وقتی منی دیم تئی دیما بیتیں، ابا جان، گڑا تو منا چارے، منی دیما چارے، منی چماں چارے، منی دپا چارے، منی رخساراں چارے، آخر تو منی پتے، منی خون، تو من تئی خونا، دستی لرزگا لگا، خدائے حکم تعمیل توکا دیر بیتی۔ من دیم شکین بکا۔ سیمی وصیت، سیمی وصیت اشی، واکفف عنی ثیابک کیلا یتلطخ علیک شیء من دمی۔ ابا جان، وتی گدانا نز بچن، وتارا لانکیگی بند، گدانا وتی نز بچن کہ شاید بلکہ ترا ہونے داگے بلگی۔ دگہ وصیتی منی ایشیں، ان تذهب بقمیصی الی امی۔ ابا جان، منا وقتی کہ تو ذبح کو، گڑا منی ہمے پشکارا ہونینا بکش۔ و برو منی بدنصیبیں غمزدہیں مات ءِ گورا ببرے۔ وان تذهب بقمیصی الی امی تذکرة لها منی، تاکہ آ ہمشی ءَ دل پشت ءَ بداری، وتی دل ءَ سرد بکن، من ءَ یاد بکن۔ اور اے ابا جان، کارچ ءَ پیسرا تیز بکن کہ کارچ کنٹ بیتے گڑا من ءَ تکلیف بی۔ کارچ ءَ پیسرا تیز بکن، اگر کنٹ بی، رگانی سندگ ءَ دیر بی، من ءَ تکلیف بی۔ موت سختی ابا جان، موت سختیں چیزے۔ عزیزان محترم، پدا آخری وصیت ءَ وتی کن، و اذا رأیت غلاما مثلی، ابا جان تو منی قدیں اگر دگہ کسانی 8، 9 سالیں چکی بگندے رندا، چمن رند، 8، 9 سالیں چکی بچکی بگندے منی پیمی، فاذکرنی، گڑا منا بھی یاد بکا کہ منا بھی چکی بیتا، نام اسماعیل بیتا، ہنچو یاد بکا منا۔ ولا تنسنی، ابا جان من بیال مکن، وتی دعایانی توکا یاد بکن۔ در چمن چون بگذری روی مرا آری به یاد، در چمن چون بگذری روی مرا آری به یاد، جعد سنبل بنگری موی مرا آری به یاد۔ باغا وقتی کہ تو ترگا روے، گلاب پھلا گندے، گڑا یاد بکن اسماعیل بیل رخسار چو گلاب پہما نرم بیتگاں۔ سنبل پیش تابیں درچکارا کہ گندے، گڑا یاد بکن کہ اسماعیل مید بھی ہنچو سنبل پہما پیچ و تاب بیتگاں۔ بر لب جوئے اگر سرو سهی پیش آیدت، بر لب جوئے اگر سرو سهی پیش آیدت، اعتدال قد دلجوئے مرا آری بیاد، اعتدال قد دلجوئے مرا آری بیاد۔ ہر وھدی تو تران تران ءَ جوئے کنارہ ءَ روئے، نہر ءِ کنارہ ءَ روئے، تو گندے دراجیں دراجیں سروے درچکاں، برز قدیں وش قدیناں، گڑا ایشی قدارا کہ وقتی گندے، گڑا منی قد و بالاد ءَ بھی یاد بکن۔ چون صبائے مشک افشاں آید از صحن چمن، چون صبائے مشک افشاں آید از صحن چمن، بر مشامت بگذرد بوئے مرا آری بیاد۔ ہر وھدی کہ تو عطار گورا گوزے، انتر والیانی گورا گوزے، مشک و گلاب بوتی پونزا کہتی، گڑا یاد بکن کہ یک روچی اسماعیل بھی بدنا چی انچیں وشیں بو درتکا بیتا۔ حضرت اسماعیل علیہ السلام ای وصیتاں کنگے، پت چم ارسا پر بیگا، جگر سرا وتی کا سنگ ایر کنگے اور پیشانی وتی چکے گا بوسا دنت۔ گوشی غم فراق بہ امید وصل گزرانم، غم فراق بہ امید وصل گزرانم، خوشا دمی کہ بہ لطف عنایتش برسم۔ ابا جان نی جلدی بکا، ابا جان نی دیر مکا۔ حضرت ابراہیم علیہ السلام وصیت مطابق چکے دست و پاداں بندی، دیم شکین کنتی منائے ریکانی تہا۔ فلما اسلما وتلہ للجبین، فلما اسلما وتلہ للجبین۔ اللہ تعالی فرمائنی، پت و چک کے وقت یہ دوئیں منی حکم تابعدار بیتاں، دوئینا قبول کو اور پتا زو وتی چکار دیم شکین دور دا۔ فلما اسلما وتلہ للجبین۔ نی گوشی، یا رب فدیت لک نفسی ورضیت بقضائک فتقبل منی۔ خدایا، من وتی جگر گوشا تی دیما ایر کتا، منی قربانی قبول بکن۔ وضع السکین الی حلق ولدہ، کارچارا زرتی، گٹا ایر کو، گوشتی، بسم اللہ و باللہ، اللہم تقبلہ منی و اوفی وعدی فیہ بیوم لقائک۔ وقتی کہ رگانی سندگا کہ لگے، کارچ کار نہ کن، رگ سندگ نہ باں، رگ برگ نہ باں۔ چیرا چی حضرت اسماعیل آواز داں، یا ابت، یا ابت، ابا جان، ابا جان، تو انگا زنا من جاہ نیارے، تو منی امتحان کنگائے، کارچے پشتا زیرے منی گٹا الار کنے، منی دلا چارے، ابا کارچے دپا بزیر۔ ازیں بہتر نہ باشد در جہانم، ازیں بہتر نہ باشد در جہانم، کہ قربان خداوند است جانم۔ من مزنیں خوش نصیبیاں کہ منی جان مرچی خدائے نام سرا قربان بیگیں۔ ابا، وتی کارچے پشتا مزیر، کارچے دپا بزیر۔ گوشی، او فرزند، ای کارچے دپیں، کارچے پشت نہیں ابا۔ زیری ہمیں کارچے، کارچارا جنت یک سنگے سرا، سنگ دو ٹکر بی۔ سنگار جنتے سند سنگ دو کبی۔ نی زہر گری گوشی۔ چے گوشی؟ چے گوشی؟ تقطع الحجر یا سکین، تقطع الحجر فلما لا تقطع اللحم۔ سنگارا دو کپ کنے، گوشتارا برت نہ کنے، رگارا برت نہ کنے۔ چونے ترارا؟ خدائے حکما چی، اللہ حکما چی، ہما خدا کہ ہر چیز زبان دنتے، خدائے حکما چی کارچارا زبان پر بی، دیم گوں ابراہیم کو حبرا لگے۔ یا ابراہیم، انت تقول اقطعی، انت تقول اقطعی، و الہ العالمین یقول لا تقطعی۔ ابراہیم، من نزاناں من چون بکناں۔ تو گوشے کہ حضرت اسماعیل رگانا ببر، برزا منی رب گوشگیں کہ خبردار میدی نقصان نہ کنے۔ انت تقول اقطعی و الہ العالمین یقول لا تقطعی۔ من چہ پیما تئی حبرا بگراں، وتی ربا ناراض بکناں؟ چہ پیما تئی حکما بگراں، خدائے حکما بپروشاں؟ چنانچہ عزیزان محترم، اللہ تعالی فوراً آواز دا، ونادیناہ، برزا چی خدایا آواز دا، ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا۔ بس، بس اے ابراہیم، تو وتی واب راست کت و پیداشت۔ انا کذالک نجزی المحسنین۔ ما وتی نیکیں بندیاں ہمے پیما گویا آیانا مزد دئیں، ثواب دئیں، عزت دئیں آیانا۔ اشی توکا ہچ شک نہیں کہ مزنیں امتحانے۔ ان ھذا لھو البلاء المبین۔ یہ مزنیں امتحانے، لیکن ابراہیم تو کامیاب بیتے۔ وفدیناہ بذبح عظیم۔ اے ما آئیارا گوشت، اے جبریل امین رسے، گرانڈے چہ جنت ء گون انتی، کارچے چیرا چہ اسماعیل ء را کشتی، گرانڈے دیما دا، ابراہیم، اشیا قربان بکن، اشیا قربان بکن۔ چنانچہ عزیزان محترم، ہمے وہدی کہ جبریل امین کہ ایر کپت، گرانڈ گون ات، فرشتہ گون اتنت، ای ودی وقتی کہ آئی دی کہ چک وپتا، کارچ پتے دستے، رگانا برگے واسطہ زور جنگئیں۔ گڑا آ وہدی چی گوشتی؟ اللہ اکبر، اللہ اکبر، خدا درستاں چی مستریں، خدا حکم دیما چک بھی قربان بیگے۔ حضرت ابراہیم علیہ السلام وقتی کہ اشکت، چمے چست کتن، جبریل ء دیتی، گوشتی، لا الہ الا اللہ واللہ اکبر۔ چیرا چی چکا تکبیر آواز کہ اشکتا، کارچے چیرا چی گوشی، اللہ اکبر وللہ الحمد۔ اے ہمے تکبیراں کہ 10 تا 9 تاریخا ذوالحجے گا، حج روچا چی فجر نماز رند ہر فرض نمازی سلام ترینے، چے گوشاں؟ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ عزیزان محترم، زی سبب فرمود ختم مرسلان، زی سبب فرمود ختم مرسلان، اضحیہ مسنون ز ابراہیم دان۔ اللہ تعالی ای قدر ای قربانی دوست بی، اللہ تعالی ای قربانی ای قدر پسند بی۔ محمد ء سرا حکم داتی، منارا حضرت خلیل ای قربانی ای قدر دوست بیتا کہ من گوشاں دانکہ دنیا ہستے یادگار قائم بی بی۔ لہذا تو وتی امتانا حکم بدے کہ شما ہم قربانی سنتا ابراہیم گا زندگ بکنے۔ هو سنت ابیکم ابراہیم۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمان کنتے کہ ای قربانی شمے پیرک حضرت ابراہیم یادگار ہے۔ چیزے کہ اللہ تعالی ءَ پسند ایں، چیزے کہ اللہ تعالی ءَ دوست ایں، آئی ءَ را اللہ تبارک و تعالی ہمے پیما یادگار صورت ءَ قائم پش گیجی۔ لیکن عزیز محترم، چونیں اللہ احسان، چونیں اللہ مہربانی کہ ابراہیم ءَ چک قربانی ءَ پیش کو، مارا گوشی نا، شما یک پسکی بدیے، شما یک گرانڈکی بدیے، ما ہمشی ءَ بھی کنت پوش کنگئیں۔ گڑا یاد بکنے عزیزان محترم، جان دہگ دور ایں، سر دئیگ دور ایں، خدائے نام سرا جان قربان کنگ دور ایں۔ وقتی کہ مئے دستا کم مال قربانی ابھی ما کم کہ کنت پوش کنیں، یا بری کسگا دست رو پدا در کئے، یا بری سوچے، یا بری چارے، اور آ ابراہیم چک قربان کنگا بھی سوچت نہ، غور نہ کو کہ کم فکر بکنا، کم غور بکنا۔ رب حکم، آمنا و صدقنا۔ و پدا مارا اجر چی رسی، ثواب چی رسی، اور اگر ما نکو تو مارا سزا چی رسی؟ اشی متعلق دو حدیث شمی خدمت من عرض کنا اور رندا مجلس آرا برخاست کنیں۔ ارشاد حضور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم، حضور ارشاد فرمان کنتے، من خرج من بیته، من خرج من بیته الی شراء الاضحیة۔ ہر مردمے چہ وتی لوگا چہ در بئے، پیڑی ءَ برو کہ من رواں یک قربانی جانورے گراں۔ کان له بکل خطوة عشر حسنات، آئی قدمانا فرشتہ حساب کن۔ لوگا چہ دا پیڑی ءَ چنچو گام جنتے، ہر یک گامی سرا 10 نیکی، ہر یک قدمی سرا 10 نیکی۔ ومحی عنہ عشر سیئات، اور 10 گناہ معاف کنگ بی۔ ورفع له عشر درجات، اور آئیے 10 درجہ جنت توکا بلند کنگ بی۔ و اذا، ای صرف گام جنگی، نی کہ پیڑی ءَ رسے، و اذا تکلم فی شرائها، نی کہ شو وقتی کہ سودا ءِ ہبرا شروع کاں، ایشی قیمت چی، ایشی چنچکا دے، کان کلامه تسبیحا، آئی کلام فرشتہ تسبیح پیما لکھا کہ اے بزاں تسبیح وانگے۔ و اذا فقد ثمنها کان له، و اذا نقد ثمنها کان له بکل درہم 700 حسنة۔ وقتی کہ آئی پیسہ آنا گشینی دا، تو ہر یک ذرے سرا، ہر یک چارانے سرا 700 کہ استے خدا آئی را نیکی ثواب دا۔ و اذا طرحها علی الارض، عید صحبہ نماز ءَ رند وقتی کہ آئی زمین سر دور دنتی کہ ما آئی ذبح بکنا، قربانی بکنا، دور دنتی زمین سرا، استغفر له کل خلق من موضعها الی الارض السابعة، ہمودا کہ ہمے گرانڈ تو دور داتا، چمودا چہ بگر دا ہپتمی زمین تک ہر کرمے، ہر گنڈارے، ہر جناورے کہ موجود ہے، تئی واسطہ استغفار لوٹی۔ و اذا اہرق دمها، وقتی کہ تو آئی خون ریتکا، کارچ کہ لگے گٹا خون قطرہ فوارہ کہ درت، گڑا آ وہدی تئی درستیں گناہ معاف بیں۔ اولی قطرہ خون گوما تئی گناہ معاف بینتے۔ اور اللہ تبارک و تعالی ترارا چی ثواب دنتے کہ ہر یک قطرہ خونا چی 10,000 فرشتہ تئی واسطہ قیامت تک بخشش دعا لوٹی۔ و اذا اقسم لحمها، وقتی تو آئی گوشتا فقیران بھی بہر کنے دے نا کہ بلے ای بھی ورنتی شریدار بینتے، کان له بکل لقمة مثل عتق رقبة، آئی ہر یک لقمہ کہ فقیر وا، آئی ترا بزاں یک گردن غلامی تو آزاد کو، ترا ہمینچو ثواب رسے۔ اور فرمائنی تھی قیامت روچا ہمیں قربانی پٹ، مید، آئی گویا کہ ہڈ، ای درست قیامت روچا درست نیکی شائمہ تورگ بینتے کہ بزاں نیکی انتے، وزن کنگ بینتے۔ سبحان اللہ، چونیں اجرے، چونیں ثوابے، چونیں درجے اور چونیں برکتے۔ اور اگر یک مردمی خدایا طاقت دات، لیکن آئی قربانی نہ کو، آئی متعلقہ بھی محمد چی گوشی، منی محترم نبی چی گوشی، منی سردار چی گوشی، گوش بدارے۔ فرمائنی، من کان له سعة من کان لہ سعة فلم یضح، ہر مردمی خدایا طاقت داتگا اور قربانی نکو، فلیمت ان شاء یہودیا و ان شاء نصرانیا، گڑا توری یہودی بی مری شر، توری نصارا بی مری شر، آئیارا گویا مسلمان بیگ و نبیگ یکسانے، اگر آئی قربانی اہمیت انکار کنت۔ مقصد اشی کہ فلا یقربن مصلانا، گڑا مئے مسیتاں مئیت اے ڈولیں مردم کہ قربانی اگر انکار کنتے، قربانی فرضیت و وجوبا نہ منی یک مردمے اور گوشی کہ مئے سر فرض نہیں، تو فرمانیتی گڑا آئی مئے جماعت نہیں۔ چونیں ترسناکیں حبرے، چونیں خوفناکیں حبرے۔ تو لہذا عزیزان محترم، اللہ رب العزت اگر مارا شمارا طاقت و گنجائش داتا، باید کہ ما شما ای سنتا وتی نبی ایگا اور ابراہیم خلیل ایگا باید زندگ بکن۔ اشی توکا مزنیں خیر و مزنیں برکتے، جذبہ قربانی دل توکا پیدا بی۔ مرچی جانور قربان کتے، باندا جندا بھی قربان کنے، اسلام محبت دل توکا جاگزین بی۔ اور اگر ہر مردمے کہ وت ذبح کنگ زاں، وتی دستانی گوما ذبح بکاں، ذبح کنگ نزاں، دگریا بہ فرمائے، وت ہمودا بوشتی، دعا بلوٹی، اللہم تقبلہ منی کما تقبلت من خلیلک ابراہیم و حبیبک محمد۔ اے اللہ، منی قربانی قبول بکاں، ہنچو کہ تو وتی خلیل ابراہیم قبول کو، وتی نبی محمد قبول کو، منی حقیر قربانی قبول بکاں۔ اے وھدی کہ تو ڈگارا کہ دور دئیے بگو، انی وجہت وجہی للذی فطر السماوات والارض، انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ عزیزان محترم، یا ایشا بگوش کہ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین لا شریک لہ وبذلک امرت وانا اول المسلمین۔ بہرحال عزیزان محترم، اللہ مارا شمارا پدا اے مقدسیں روچ نصیب کتگن۔ اے دہیں روچ ذوالحج مزن عزت و برکت والے روچ۔ اشانی عبادت، اشانی بندگی، اے روچانی اللہ اللہ کنگ خدا گورا مزن مقبول انت۔ تو اللہ توفیق بدنتے ہر مسلمانی آرا کہ آ اے روچانی قدر را بزان، اے روچانی توکا خدا عبادت و بندگی بکنتے، اللہ را یاد بکنتے، تاکہ اللہ تعالی وتی فضل و کرما مئے گو شمئے گناہاں معاف بکنتے۔ عزیز محترم، مرچیگی اے مجلس اے واسطہ منعقد کنگ بیتا، شمارا ہنچو کہ درستانا معلوم ہے، تقریباً یک سالے آ چہ منی لوگا منی یک چکی بیمار ہیں اور اللہ تعالی آنی فضل فرمائنتا اور آئی طبیعت کمکے وش ہیں۔ شکرانہ اللہ گا، ما شما دعا بلوٹیں کہ خداوند ذوالجلال آئی را صحت و عافیت قائم بداری اور اللہ تعالی آئی را ہر قسم بیماریاں چہ محفوظ بداریتے اور اللہ تعالی تمام مسلمانانی لوگانی بیماریاں دور بکنتے۔ درستیں مرد مسلمانانی چکانا اللہ صحت و عافیت نصیب بکن اور ہر قسم غماں چہ پریشانیاں چہ درستانا اللہ محفوظ بداریتے اور اللہ تعالی مارا وتی محبت نصیب بکن، وتی حبیب پاک محبت نصیب بکن، مارا وتی عبادت و بندگی اللہ شوق نصیب بکن۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا يوم القيامة، إنك على كل شيء قدير. خذ بلطفك يا إلهي من له زاد قليل، مفلسا بالصدق يأتي عند بابك يا جليل. ذنبه ذنب عظيم فاغفر الذنب العظيم. قال يا رب ذنوبي مثل رمل لا تعد، فاعف عني كل ذنب فاصفح الصفح الجميل. قل لنار أبردي يا رب في حقي كما قلته يا نار كوني أنت في حق الخليل. عافني من كل داء واقض عني حاجتي ان لی قلبا سقیما انت من یشفی العلیل۔ انت شافی، انت کافی فی مہمات الامور۔ انت حسبی، انت ربی، انت لی نعم الوکیل۔ رب ہب لی کنز فضل، انت وہاب کریم۔ فاعطنی ما فی ضمیری، دلنی خیر الدلیل۔ دگہ لہتے درخواست بھی دعا اتکگ انت۔ آیانی واسطہ بھی دعا بلوٹے۔ و دگہ عرض کناں من شمئے خدمتا کہ مئے گورا چیزی مہمان انت، یکی بیچارگ بیماریں، علاج واسطہ اتکا۔ الحمدللہ نی اللہ آئی را شفا داتا، لیکن شما دعا بکنے کہ اللہ تعالی آئی صحت را قائم بداری، آئی را تندرستی نصیب بکاں، اور اللہ تعالی آشانا بخیر و عافیت گما وتی وطن و وتی ملکا برسینیتی۔ اور عیسیٰ ناوالہ درخواست ہیں کہ آئی چک ہم، آئی جنک کہ استے چیزے روچا چے لاپ مرض توکا گرفتار ہیں، دعا بکنے کہ اللہ تبارک و تعالی آئی را شفا نصیب بکنتے۔ اور بیچارگے مئے جماعت یک مقتدی شریں سہراب ٹنڈیل، آ ہم مریض و بیمار ہیں، دعا بکنے کہ اللہ تعالی آئی را بھی صحت و عافیت نصیب بکنتے۔ محمد حسن بلوچ درخواست ہیں کہ آئی برات یک سالیا چے بیچارہ آ خط مت نیایگا، مردم درو پریشان آں۔ دعا بکنے کہ اللہ تعالی آئی را صحت قائم بداری اور آ وتی صحت اور خیریت حالا را دیم بدنتی۔ اور دگہ یک درخواست داتگے کہ مردم کہ استا مرچیگے وقت توکا پریشان انت، شد توکا، بیماریان توکا، تکلیف توکا، ہر کس بیچارہ تنگ دستاں، خواراں، دنیا توکا پریشانی ہستیں، یک قسم بے چینی ہستیں مردمان توکا، غریبی مزدور ہم پریشاناں، ایدگی مردم ہم پریشاناں۔ دعا بکنے کہ اللہ تعالی درستانی پریشانیانا دور بکاں اور اللہ تعالی اشانا گویا کہ خیر و سکون نصیب بکنتے اور درستانا اللہ تبارک و تعالی خوشحالی نصیب بکنتے۔ دعا بکنے کہ اللہ تعالی تمام بیمارانا شفا بداں۔ دعا بکنے کہ اللہ تبارک و تعالی تنگ دستانا خوشحال بکاں، خوشحالانا دیندار بکاں۔ اللہ تبارک و تعالی مارا وتی دین محبت نصیب بکاں۔ اللہ تبارک و تعالی مئے تمام تکلیف و مشکلاتانا دور بکاں۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب الفقر، وقنا عذاب الدين، بحرمة جد الحسن والحسين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.